راشد بھائی، 9/10 سی ڈی اے۔ اچھا جی۔ نمبر ملتان ناس، کاغذ ہر شے شیشہ اور کلیئر۔ اچھا۔ بقایا حال تہاکوں ݙسیندی پئی ہے۔ بھائی ہوݨاں ڈیمانڈ بھائی کتی کیتی نے؟ 65,000۔ 65,000۔ بھائی ہوݨاں گھنݨ آئے کھلوتے ہن۔ اچھا۔ ساݙے مہمان ہن، ناصری تھل توں آئے ہوئے ہن بھائی ہوݨاں۔ تے ہݨ انہاں نال بیانہ شروع کریندے پئے ہاں۔ بسم اللہ توکلت علی اللہ۔ ٹھیک۔ سوہݨے سوہݨے پیسے لاؤ ملک صاحب۔ 40,000 روپیہ ݙیساں۔ ملک صاحب، شے ݙیکھ کے پیسے لائے کرو۔ نہ، نہ، اے ساݙے ݙاݙے دی نشانی ہے، اے اساں ویچݨی نہیں ہے۔ ویچݨی نہیں۔ اچھا، ݙاݙے دی نشانی ہے تے 41 کراں چا۔ نہ، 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 نہ۔ ݙاݙے دی نشانی ہے تے 42 پورا چا کریساں۔ ݙاݙا تہاݙا انمول شے ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، ملک صاحب، تہاݙا ہی ہاں ہووے تے بھائی ہوݨاں ہی ہاں ہووے، پورا 45,000 روپیہ کریساں چا۔ رکھ لو خیر۔ 45,000 روپیہ، پیسے تاں میں سوہݨے لا ݙتے۔ اللہ مالک ہے، نہ وکسی تاں میں اپݨے کھاتے کر گھندا ملک صاحب، خیر ہے، تساں ٹینشن نہ کیتی کرو۔ 46,000 کراں چا۔ ہݨ تیݙا ہاں اے بھئی میں 50 توں اُتے ٹپاں۔ ایہے تے۔ ہاں۔ فائنل 60 والیاں ڳلاں کوں چھوڑو۔ ہک ڳل کریساں تے کھاتا مکیساں چا۔ تہاݙا ہی ہاں ہووے تے تہاݙا ہی ہاں ہووے تاں دعا خیر کرساں۔ 52,000 روپیے وچ اپݨی اپݨی کمیشن تے میں سی ڈی ݙے چھوڑی نے۔ ݙیو۔ ہاں، ہݨ ٹھیک ہے، ہتھ کرو، ہتھ کرو، ہتھ کرو۔ اچھا، ٻیاناں ڳلاں کوں چھوڑو، 52 تساں صاف ہی گھنے چا، کمیشن میں ݙوجھے پاسوں کرینا، ہتھ کھلے کرو۔ نہ، نہ، 54 54 کونی، ہتھ کھلے کرو۔ 52,000 وچ اپݨی اپݨی کمیشن۔ یا پروردگار، سچا تیݙا ہی آسرا ہے، میݙا مالک خالق۔ راشد بھائی، 52,000 وچ اپݨی اپݨی کمیشن تے سودا تھیا ہے۔ اچھا۔ جی ہاں۔ 9/10 سی ڈی اے، نمبر ملتان ناس، کاغذ ہر شے کلیئر ہے۔ ٹھیک ہے، اے ݙیکھو۔ تے بقایا کنڈیشن آپ ݙیکھ کے۔ اے ݙاݙے نی نشانی، ݙاݙے نی ہے بھائی ہوݨے۔ ݙیکھو بھائی۔ اللہ پاک اس کوں جنت تے جھائیاں ݙے۔ اے ݙیکھو جی، اے ایݙو ݙیکھو۔ اے جوڑا برادری دا ہی کوئی نہیں، کوئی عام بندے دا ہے۔ اے بیک سائیڈ ہی ݙیکھ گھنو، پچھوں ݙیکھاں۔ نمبر وغیرہ، اے ݙیکھو جی۔ اے موٹر سائیکل ہے۔ مزید ویڈیو کوں لائک، شیئر تے فالو ضرور کر ݙیو۔ اوکے، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔